شاركنا اليوم في وقفة سلمية تلبية نداء تنسيقية الفعاليات الحقوقية بالعيون المحتلة. لبينا النداء ومرقنا للشارع بشعاراتنا وبلافتتنا. يعني تفاجئنا بقوات الاحتلال تهاجم علينا، قلعت منا اللافتة وطاحت الأخت غالية في الشارع دحاها واحد. المهم احنا قلنا عن القانون الدولي ضمن لنا حقنا على نوقفوا الشارع وعنا نطالبوا بتقرير مصيرنا بطريقة سلمية قطعا. تميت اني خليت التليفون عند الاخت سكينة، تلاقى جاها واحد يقولوا ولد توحيمه، والله ما نعرف ملقب ولد توحيمه، قلع منها التليفون والله سرقوا عليها بصح. بعبارة اخر سرقوا عليها، قلعوا منها وحده، جاهم قلعوا منها. جاتني الاخت سكينة قالت لي راه تليفوني قلعوا مني واحد من دوك الشرطة اللي قالوا ولد التوحيمه ملقب ولد التوحيمه. قست مجموعة منهم من كبارهم دوك الجاونه، قلت لهم تليفوني يرجع لي دارك حالا الله يجازيكم بخير، راهو قبضوا ولد التوحيمه. قالوا لي مشي للولاية، ولاية الامن، وراهم هما اللي يعطوك التليفون الى عاد نقبض، يعني هون احتمال عنه ما نقبض كاع. قلت لهم انا تليفوني انقبض وراهو عند ولد التوحيمه، ولا ينقص الكوميساريه، ما هو خوفا منكم لا ينقص الكوميساريه ونطالب بمسائل بما في الكوميساريه ولا يجيكم مسائل قانونية. قص الكوميساريه انا والاخت سكينة باين اللي قريت من التليفون، قالوا لنا حانوا برا 8 حانوا، وشوي عيطنا واحد ما نعرف شنو قال له من هذوك الكبار اللي جبرنا، دخلنا قالوا كايه، دخلنا عندهم. منين دخلت انا وحدي، منين دخلت مشى معايا كايه هذاك مسؤول ثاني ما نعرف شنو قال له، واحد منهم اللي وطلعوني لفوق عند نائب ولي الامن. ونائب ولي الامن راهو من الناس اللي حضرت للوقفه وكان شاهد على منين حديت قال معاهم اللافتة. قال لي قعدت معاه، من قعدت قاعد كي العال حد يبحث في استنطاق. قال لي بغيت نسولك هذا الفيديو شكون تصوروا بالتليفون، التليفون طارحه هو قدامه. قال لي شكون تصوروا بالتليفون؟ قال لي نتوما شكون؟ قلت له انا مشيت مارقه الشارع للبلدات تنسيقيه الفعاليات. قال لي نتوما صحافة. قلت له اي صحراوي في الشارع طبيعي صحفي، يعني ما قال لي اعطيني صفة قانونية عندكم الحق تمرقوا الشارع بدون، ثم قال لي ما عندكم ترخيص تمرقوا الشارع. قلت له من حقنا نمرقوا. قال لي باش كطالبوا؟ قلت له نطالبوا بخارات الصحراء كاملة، نطالبوا بالصحراء. قال لي نتوما تطالبوا بالاستقلال. قلت له حق. قال لي قلت له بغيت نسولك سؤال. قال لي شنو؟ قلت له انت درك تقول لي ذا الكلام، انت درك تقول لي ذا الكلام، واش قلت له تحقق معايا؟ واش انا في تحقيق؟ بغيت انا نفهم، راني جاي نطالب لا بالتليفون، واش في تحقيق؟ قال لي الفاظ ما نقدر نقولها قدام الكاميرا، وقال لي مرقي عني برا بكلمه ثانية، قال لي مرقي عني برا. قلت له ما عندك مشكلة، انا قلت له متربي على الاخلاق وعلى المبادئ، وما لي نقول لك كلمة طايحة، راني قلت له ما جيتكم هون انا عرفت، قلت له جاي ولا راني خايفة، قلت له منكم نطالب منكم تليفوني بصفتكم معكم مسؤولين ومعكم تمثلوا القانون وتمثلوا الدولة. يا غالمين دركت لا انا عدت لمستواك وعلى مكانتك ما ينايب ولي الامن، وقمت ماشية عنه. ديك المجموعة كانت قاعدة من المسؤولين اللي جبرت في الشارع، ملي قمت ماشي مارقه من بيرو، جاو الجراو كاملين تالبيني، قالوا لي يا الامام هو راك انتي هذا ما هو السؤال سولتيه. قلت له من حقي نسول، انا لعت قاعدة نبحث. قال لي لعت قاعدة باغا تليفوني يقولوها لي. قلت له البحث راه وحده عنده اجراءاته خاصة. قال لي واحد راه حنا لا بغينا نشدوك انت والتليفون شدوك. قلت له قلت له شدني بعد شدني يا غير، قلت له عرفتوا تقبضوني انا والتليفون. قلت له هذاك فخر لي واعتزاز. قلت له بغيت تقبضوني قبضوني، قلت له انا ماني حالك، عطوني تليفون ولا نمشي. قمت مارقه، قال لي التليفون لا نعطوه لك. دخلوني مالي بيرو ثاني، قبضوا التليفون، قالوا لي فتحي لنا راه مقفول. هو رافدو هذاك كاي ولا ما نعرفش، هو اللي راه في التليفون، عطاه واحد ثاني من الشرطة وقبض التليفون وقال لي فتحيه. قعدت نفتح، قال لي انت صورتي قال لي راه ولا صور بها ما غتشوفي التليفونات مصورين به. قلت له انا راك شهدت عليا، يعني كنت واقفة في الوقفة والطفله ناتت التليفون قد قاعد الفيديو لا دخل فتح لها الفيديو وهذا. قالت ما عندكم بلاتي. وبعد ساعات من التحقيق اللي قالوا هما عنه ما هو تحقيق، وبالاخص نائب ولي الامن ندد اللي وقع لي مع نائب ولي الامن، وندد السرقة اللي يقولوا عنهم رجال سلطة ورجال امن، وقالوا عنهم يسهروا على حمايتنا، احنا يسهروا على سرقتنا، يسرقوا تليفوناتنا، يسرقوا العائلة، يسرقوه من الشارع اللي جابروه يسرقوه. ندد اللي يخلق، وراني ضد اللي يخلق، والشكر كل الوطن والشهادة. وبعد ساعات من التحقيق اللي قالوا هما عنه ما هو تحقيق، وبالاخص نائب ولي الامن ندد اللي وقع لي مع نائب ولي الامن، وندد السرقة اللي يقولوا عنهم رجال سلطة ورجال امن، وقالوا عنهم يسهروا على حمايتنا، احنا يسهروا على سرقتنا، يسرقوا تليفوناتنا، يسرقوا، نعم، العائلة يسرقوه من الشارع، اللي جابروه يسرقوه، الندب اللي خلق.